هڪ دفعي جي ڳالهه آهي ته هڪ ڪوئو جيڪو درياء جي هن پار وڃڻ ٿي چاهيو، جتان هو پچي راس ٿيو هو. جيئن ته ڪوئي کي ترڻ نه ايندو هو، ان ڪري هو پنهنجي دوست ڏيڏر وٽ مدد لاء آيو. سائين ڏيڏر چيو، ادا ڪوئا ڪر خبرون خير سان آيو آهين؟ ڪوي چيو، يار خبرون مڙئي خير، مون کي پنهنجي اصل وطن وڃڻو آهي. هاڻ مهرباني ڪر درياء جي هن پار وٺي هل. سائين ڏيڏر چيو، ٽپ ڏئي منهنجي پٺي تي ويهه ته توکي هن پار ڏي وٺي هلان. ڪوي چيو، جي مان رستي تي ڪري پيس ته ٻڏي ويندس. چڱو ڀلا ڏسان ته ڪٿان رسي هٿ ڪريان. اها هڪ ڇيڙو تون پنهنجي پير ۾ ٻڌ، ٻيو ڇيڙو.